چہ بلوچی تامر سازی کہ تئی وتی فیلڈے، ماشاءاللہ تو بازیں تامرانی قصہ لکھتگاں۔ جی۔ و انی کہ تامر سازی بوگا ایں، بازیں مطلب موضوع، کہانی و معاشرہ گوں ہمگرنچیں چیز ہم باز دیما پیداکیں، ایشانی توکا شریں شریں ازمکاروں دیما پیداکیں۔ اے بارہ تو چی گوشے بلوچی تامر سازی ءِ کہ انو بوگا ایں؟ بچا منی جند چونیا ناامید نہ ایں۔ بلوچی زبان ءِ باندات بالکل روشنا ایں۔ جی ہو۔ او اے سنگت کستیں استاں، باز کاراں ہاں۔ پیسرا کستیں اشیں کہ چو آسراتی نہ بوتا۔ انو کستیں الیکٹرانک پرنٹ میڈیا ءِ دور ایں۔ اے سنگت کستیں شر ایشاں استعمال کنگا۔ چو فلم باز دراگا، انچو ہر یکے کیمرہ بزور و چار سنگت بزور و کستیں انچو انڈین فلمانی کستیں شورباہاں کستیں چینکاں، بلے انچیں لتے کستیں فلم استاں کہ آ کستیں بالکل سبق آموزاں، وتی معاشرتی کستیں پنت و نصیحتاں، چرانچی کلوہی کستیں رسی نوجواناں، جی۔ بازیں چیز، مثلاً کستیں انور، لتے گروپ استاں کستیں سنگتانی کہ اے کاراں، مثلاً شے بحرین ءِ توکا کستیں شریف بے وسیں، فضل حیات ایں، انور غلام ایں، دگہ لہتے سنگتاں، مسقط ءَ کستیں سعید شہداد ایں، سنگت کستیں ایشاناں کستیں شریں تامر داتا، و انور غلام ءَ کستیں، فضل حیات ءَ کستیں منا اے تامر کستیں کسکر گنجے گوادر، دگہ کستیں تئی انور غلام ءَ لہتے فلم کستیں آندیک، دگہ لہتے کستیں چی رہدربر، جی ہاں۔ باز کستیں ایشان چی ملوکات کستیں اگر سبق بزوری، سبق، بس فلم ما ہمے ریاض بوسلیں تا لہتے فلم کشتے اور ما ہمیشان گو شما وقت ضائع کنگا ہے۔ شما کستیں وت شر ہے، وت قاضی ہے، وت تو ڈائریکٹر ہے، وت تو رائٹر ہے، وت تو ازمکار ہے۔ جی تو ہاں۔ بھائی یک کارے بکنا۔ ہاں۔ تو اے کارا کستیں رائٹرا بدے۔ تو فلم ءَ بچا اشیں تو انو یک آزمانکے لکھے، آزمانکا کستیں چندے مردم وانی۔ جی ہاں۔ بلے یک کستیں تامرے تو کستیں کائے، آئی ءَ ٹریکٹر ڈیوری ہم چاری، آئی ءَ ماسٹری ہم چاری، آئی ءَ جنین ہم چاری، آئی ءَ تو مطلب انو کیبل کلچر ہے، لوگ لوگا سریں۔ بالکل۔ بلے گڑا تو وھدے کہ اے چیز لوگ لوگا سریں، گڑا تو شریں یک کلوہے پیغامے کستیں بدے، انچو بے سر و پادیں بچن مکن۔ باقی اے اداکار ہم کستیں شر ایں، او فلم مطلب چو پیسرا گوئی گڑا حنیف شریف ہے کستیں من نام نگے، حنیف شریف ہیں، عمر کیا ہیں، شریں شریں کستیں مطلب بلوچی زبان و ادب ءَ کستیں گوں ایشاں تعلق ہیں۔ اے ایشاں شریں چیز جوڑ کتا، مطلب ایشی منیر مومن ہم کستیں یک دو فلم کستیں لکھتا، خاص کر سانوڑ، سانوڑ ءَ کستیں مطلب ایشی ایوارڈ ہم گپتا، او اسکریننگ کستیں بوتا، او اسلام آباد ءَ کستیں ایشی کستیں ترجمہ ہم بوتا، منی لگا شما سرپد ہے۔ او شریں قصہ اے۔ اے تئی اداکار ہم کستیں بلوچی بچا فلمی کستیں دگہ علاقاں یا کہ دگہ ملکان توکا ہما انسٹیٹیوٹ ادارہ ہستاں کہ آ ازمکاراں تربیت دیاں۔ جی ہاں۔ بلے تو مئے ازمکاراں بچار بغیر تربیت ءَ کستیں پورا کستیں تربیت کتا ہاں۔ تربیت کتا ہاں، خاص کر کستیں مطلب حفیظ لال ءِ مثال ءَ بزور۔ جی تو ہاں۔ کستیں سرفراز ءِ کستیں مثال ءَ بزور۔ کہ ایشاناں کستیں مطلب شیں شریں کستیں مطلب شیں قصہاں و شریں کستیں کرداں کستیں وتی کستیں مطلب شیں کرد پیلو کتا و جی ہاں۔ فلم داتا۔ ما کستیں بالکل کستیں بلوچی فلم کستیں چنا دگہ انو لہتے نوجوان استاں مطلب شیں اعظم صالح ہیں، سعید شہداد ہیں، تئی کستیں مندا چیں کستیں مروان ہیں، کستیں مطلب شیں باز محنت کنگا، ٹک ٹک کنگا، اے فیلڈ کستے کور کتا سنگتاں۔ کتا، جی۔ او، ما کستے جنا۔ او، منی جندا کستے ہم لہتے اسکرپٹ لکھتا، الحمدللہ، شمے وڑیں براتاں، سنگتاں پسند کتگاں۔ من نزانی منی دیما گوشتگی شر را۔ جی۔ من نزانی کستے مطلب شیں، ما کستے مطلب شیں، چاگرد کستے دیما کتا، گو کستے مطلب شیں کوشش کتا کہ اے انٹرٹینمنٹ ہم بہ بیت و کامیڈی ءِ توکا ہم بہ بیت و کستیں ساتھ ساتھ کستیں یک کلوہے، یک چینے بہ بیت۔ خاص کر ما پنچ شش لکھتا، یکے گنوکانی دنیا جی ہاں۔ کہ ما کستیں وت کستیں منی سر کپتا، اصغر اسپتال ءَ ما مردمے برتا۔ جی ہاں۔ ما ہمیشاں چہ دیستگ و انسپائر بوتگاں تو بچار چیزے مردم لکھی کستیں چیزے چہ مردم بار بار اثر زوری متاثر بھی لکھی۔ جی ہاں۔ من گڑا ہمے گنوکانی دنیا کستیں لکھتا۔ گنوکانی دنیا دومی بہر کستے ہم لکھتا، اے ہم سنگتاں کتا۔ اسلم آس، اے کستے اسلم آس باز کستے نام سر اعتراض کتا، بلے اے نام کستے گوشتا کہ مرد فلم توکا یہ نام ہے۔ جی ہو۔ الوک دلوک، رہگواز، شوق، باز کستیں من لکھتا۔ اور دگہ یک قصہ ای کستیں کیپ چست و ایر کہ منی آزمانکی بوتا۔ بلے سنگتاں پدا کستیں چین کتا گڑ کہ اشی تو فلمی دروشمی بکن۔ گڑا ما یارا فلمی اسکرپٹ یا دروشم کستیں لکھتا۔ و دگہ یک کستیں ہم منی قصہ ای کہ نو سک دیر نے، نو تو بگوش اے کیپ چست و ایر سنگتاں گون ہے۔ بلے ایشی توکا نو ایشی بازیں ڈائیلاگ باں کہ اے چو دوائے پیما ایکسپائر با مکنے۔ جی ہاں۔ نو ایشانو کستے سک دیر ہے اعظم صالح گونے کیپ چست و ایر۔ جی ہاں۔ دگہ یکی ولوک وطن۔ ای ہم ایک اسکرپٹ منی کرا ایریں کستے کنگ نہ بوتا۔ یا استاں کستے منی کرا۔ منی فیلڈ نہیں تو بگو منا کستے شوق ہیں من لکھتا۔ نو فیلڈ کستے ہما مردم کہ فلم کار شوق نے چینے۔ باید ایشن کہ ما فلم والا کستے ہستاں، اے سنگت کہ فیلڈ کنگا، باید ہما نبشتہ کارے، آئی دوست اگاں بوت ہاں، ہما اسکرپٹ ہاں، چما چی بزور ہاں۔ جی ہاں۔ نو ریاض بوسلہ من چو گوشتا کہ تو وت اداکار ہے، وت سوجکار ہے، وت کستے چینے تو درستیں فیلڈ چینا مزور۔ نو۔ اچھا، شمے پسند ازمکار کہ آئی ازما شما متاثر ہے، کئے نوکیں دورے کہ انوکیں من گوشت، ہستاں؟ من گوشت کستیں حفیظ لال ہیں، جی ہو۔ سرفراز ہیں۔ جی ہو۔ اے کستیں شر اداکاری کنگا کستیں انور غلام ہیں۔ کستیں۔ او تامر کجا شمارا دوست بی؟ تامر کستیں منا کستیں مطلب شیں کاروان۔ کاروان۔ فقیر محمد عنبر ہے کستیں اے گداری کستیں ناولے۔ کہ اے نظر آباد سنگتاں کتگا، گوں راشد حسن ء کستیں سروکیا، کاروان ہم کستیں شر ء کستیں چینے کہ اولی رندا کستیں سرفراز و اے مردماں چی ما کستیں چیمتیں و دومی احسان دانش ہم شریں اداکارے، کامیڈین۔ جی ہاں۔ کستیں۔ اے کہ کستیں کاروان ء، آندیک ء، تئی کستیں کیا ہم کستیں شریں یک دو فلم کتا کستیں تئی راشد حسن ء۔ و اداکار کستیں ہمیشہ شریں کستیں اداکار اندرو کستیں۔ یعنی سوشل میڈیا گیشتر دوریں، یوٹیوب وغیرہ، ایدگہ بازیں آسراتی کہ ہستاں، ایشانی توکا ہم ہما شارٹ موویز گوشنت یا ہمے چین کسانیں تامر، گونڈ گپتگیں تامر ای پیداکاں۔ ہاں۔ ایشانی توکا باز جوانیں مطلب مارا قصہ و کارست گندگا کہ ایشانی بارہ تو چی گوشے؟ زبردست ہیں، شریں ٹرینڈے کنگاں سنگت لکیں تامر یا شارٹ اسٹوری گوشنتے، اے کنگاں بازیں چیز میں دیما گوستا کستے مارا پسند بوتگاں۔ اے تئی مطلب مروانی تاں سنگت کنگاں کستے انو بازیں دگہ سنگت کنگاں۔ شر ہیں سنگتانی کار۔ نزوری بچار چیز توکا باں، جی ہاں۔ بلے کوشش شریں سنگتانی کستے کنگاں تے کستے۔ ما آناں کستے مطلب شن دلبڈی دیں، حوصلہ کریں۔ او بچار ادا اشن کہ چیزانی سرا گپ لازمی ہیں۔ جی ہو۔ انو یک لبزانک سرا کستے گپ نہ بوگ وجہ ہیں کہ میں زبان لبزانک کستے دیمروی نہ کن۔ جی بالکل۔ انو یک چیزی تو کستے سرا گپ جنے بیریائی ہے۔ جی یعنی ہو۔ ان ما گپ جنے، ما کستے مطلب شے پرسنل بیں، ذات سرا کستے تنقید کریں۔ جی ہو۔ ان توجیل، توجیل سنگت کاراں، بلے باز مردم کارانی کستیں خلاف ء کسے گپ جاں۔ خلاف ء گپ۔ بلے اے گپ نہ جاں کہ بھئی اے کار اے وڑ بوتیں۔ جی ہو۔ سنگتاں اے کار بادے اے وڑ بکتیں، گڑا مردم آنی نیت سرا شک نہ کو۔ جی ہو۔ گڑا گوشگاں کہ بھئی اے کستیں آنی غلطی شونداری کنگائیں تاکہ دیمتری آنی گامگیج شتر بہ بی۔ بلے نہ، آ کستیں چٹ کستیں پروپیگنڈا، آ کارانی مخالفت کن، گڑا مردم زان کستیں اے چین کنا، پروپیگنڈا کنگا کستیں۔ جی ہو۔ او تنقید یا ایرادگیری، اے یک کستیں مطلب شریں کستیں جمہوری عمل اے، ایشی ء را کستیں بلے بے ریائی او گوں کستیں مطلب شیں گوں ایمانداری ء کنگ بی۔ جی ہو۔ تنقید تو بگوش انچیں یک تو یا لوگ اے مثال بزور، یا لوگ یا تند بگی تو آ تندا صفا بکنے، تنقید مثال ہمیش ہیں۔ تو یک چیزے سرا تنقید بکنے، تو بزاں آئی ء را کستے تو، آئی ء تو کستے شودگا ہے، یا صفا کنگا ہے۔ جی بلے تنقید نہیں تو کستے آئی ء پروپیگنڈا و تنقید ء فرقے بھی۔ جی بالکل۔ ٹھیک ہے نا؟ تو آئی ء کستے تنقید تو کنے، آئی ء دلیل دے کہ تئی اے کار اے وڑیں تو باید اے وڑ بکتیں۔ گڑا ایشی ء کستے گوشن تعمیری تنقید۔ باقی آ تنقید تو تنقید برائے تنقید، گڑا آئی ء را کستے پروپیگنڈا گوشاں کستے۔ ایشی ء تنقید کستے نہ گوشاں۔ آ تنقید کہ تو زان، تو کستے ترا یہ کار دوست بھی، بلے ترا کمو کمزوری آئی ء گندے، گڑا آ تعمیری تنقید ہے۔ جی ہو۔ بلے بدقسمتی ءَ مئے کستے کرا صرف کستے نوں کارے من کئیں، منی جند کستے دوست نہ بی، منی کارے سرا تنقید کنگ بی۔ جی ہو۔ نوں تو منی جندا مچار، تو منی کارا بچار۔ انچو یک دانشورے گوشی، تو اے مچار کہ کستے گپ جنگا ایں، تو اے بچار چے گوشگا ایں۔ ہو۔ ٹھیک ہے نا؟ تو نوں کستے ہمے گوشگا ئے کہ صادقیں گپ جنگا ایں، بلے کستے چے گپ جنگا، تو اے بچار چے گپ جنگا ایں، شر گوشگا ایں یا غلط گوشگا ایں۔